أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهدي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقداره العظيم തങ്ങളുപ്പ ഞാൻ ആരിഫ എൻ്റെ ഭർത്താവിൻ്റെ ജ്യേഷ്ഠന് 2 വർഷമായി തെറ്റിലായിരുന്നു. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞാൻ എപ്പോഴും നീട്ടി വെച്ചിരിക്കും. ഇന്നലെ എൻ്റെ ഭർത്താവിൻ്റെ ജ്യേഷ്ഠന്റെ ഭർത്താവിനെ വിളിച്ചു. ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും വലിയ സന്തോഷമായി. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ കുടുംബം നന്നായി. അല്ലാഹുവേ, സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ തണല് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാ. ആ കുടുംബത്തിന് ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقداره العظيم. തങ്ങളുപ്പ ഞാൻ സലീമ സീറ്റ് നമ്മളെ ഗ്രൂപ്പിലുള്ളൊരു സഹോദരിക്ക് വീടുണ്ടായിരുന്നില്ല. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ചൊല്ലാൻ തുടങ്ങി. അല്ലാ, അവര് വീടിന്റെ പണി തുടങ്ങിയിട്ടുണ്ട്. വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാ. അത് പൂർത്തിയാകാത്തൊരു വീടിന്റെ പണി നീ പൂർത്തിയാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق